انسان جي روزاني زندگي لاء يادداشت جو تيز هجڻ ضروري آهي، پوء کڻي اهو اهم ڪمن کي ياد رکڻ هجي يا ڪنهن جا نالا ۽ چهرا، نئين ڄاڻ کي ذهن ۾ رکڻ اهم آهي. ڪجهه ماڻهن جي يادداشت ڪمزور هوندي آهي، کين شيون ياد ڪرڻ ۾ ڏکيائي محسوس ٿيندي آهي ۽ پريشاني ٿيندي آهي. اهڙن ماڻهن لاء ڪجهه سولا طريقا آهن، جيئن ورزش ڪري جسم کي مضبوط بڻائي سگهجي ٿو، تيئن ڪجهه اهڙيون سرگرميون ڪري به دماغ ۽ يادداشت کي تيز ڪري سگهجي ٿو. ميموري گيمز نه رڳو تفريح جو سٺو ذريعو آهن پر هي انسان جي يادداشت کي چئلينج ڪرڻ ۽ بهتر بڻائڻ ۾ ڪارائتيون آهن. انهن گيمز ۾ ميچنگ ڪارڊز، نمبرز يا لفظن جي ترتيب کي ياد ڪرڻ واريون games, board games ۽ digital applications جي شڪل ۾ به ڪيتريون ئي ميموري گيمز آهن جن تي کيڏي سگهجي ٿو. اخبارن ۾ ايندڙ پزلز ۽ ڪراس ورڊز به اوهان جي يادداشت جي صلاحيت کي بهتر بڻائڻ ۾ ڪم اچن ٿا. باقاعدگيء سان اهي سرگرميون ڪرڻ سان انسان جي ذهني صلاحيت بهتر ٿي ويندي آهي. مراقبو نه رڳو ذهني دٻاء کي گهٽ ڪرڻ ۽ آرام ڪرڻ لاء فائديمند آهي پر يادداشت کي وڌائڻ لاء به فائديمند هوندو آهي. ذهني دٻاء اوهان جي يادداشت ۽ دماغي افعالن تي ناڪاري اثر وجهندو آهي. ان لاء ذهن سازي ۽ مراقبو ڪرڻ سان دٻاء جي سطح کي گهٽ ڪرڻ ۾ مدد ملي ٿي. دماغ کي تيز ڪرڻ جو هڪ بهترين طريقو اهو به آهي ته انسان نيون مهارتون سکي پاڻ کي چئلينج ڪري. مثال طور نئين ٻولي سکڻ، موسيقيء جو اوزار وڄائڻ يا ڪو نئون فن ڳولڻ. نيون مهارتون حاصل ڪرڻ دماغ جي مختلف حصن کي سرگرم ڪن ٿيون ۽ عضون جا نوان رابطا ٺاهڻ کي هٿي ڏين ٿيون.